منی حالا وش ات، نام ترا زار گونے کاوالا رد پدے بکا۔ واجہ کاوالا، منا ہستیں ڈگار لہتے نا، تقریباً 10 ڈگار آں، یہ انچو اسپست آں، اشاں رنوک نہیں۔ تو منا انو 5000 کلدار ایڈوانس بدے، تو باندا بچکی راہ دے، بلے ڈگار کہاں ہے رون؟ پدا کاری بہا اشکا۔ یہ 5000 در نہیں۔ سر، 5000 نہیں، واجہ 3000 ہوا۔ 3000 واجہ بھی در نہیں۔ سر، واجہ 2000 بدے گو۔ 2000 واجہ در نہیں۔ 1000؟ 1000 بھی در نہیں۔ ابا، کلدارے بدے ترا، ترا واپس دیانی۔ چونیا من پدا واپس دیے؟ ما واپس تو پر ہم کیسگا چ کشے، ویسے بھی۔ توڑے بس کا شوم ادا ما کاوالا مشکل زر مر مر چاراں دیا تو شوم ہر جگہ چ دور کنانے۔ تو اور شما چرا زر دے، ہزاری ہو بدی ایڈوانس، پدا ما ڈگری ہے دیا۔ نہ واجہ، زر در نہیں۔ زر نہیں ہے، وہ شما کھانا دور ہے۔ ہاں، واجہ ما دور ہے، بلے تو باز زر لوٹتا ہے۔ اے چوک گپاں اے مگنے ناسرپدے۔ واجہ ای نہیں، ای ما گپ لکھو نا سجا۔ اشی سر ہوش رو، چہ گرم جان 12 بجے بھی سر ہوش رو۔ ہاں۔ ہاں، اے ناسرپدے بس گرم شیا نسگی۔ ارے؟ اچھا۔ اور بدی ایڈوانس۔ ایڈوانس دیں نبی واجہ۔ شما کان دور من چہ بریں دیگہ جاگہے۔ تو شما مارا سباق کوشن ششر مارا زر ری داتگا۔ یہ گھر کو۔ واجہ سوالی، اے ماوا ءَ موار، اے ماوا سلیں عادتے، اے تئی دنتاناں خو خراب کاں، تیرے آخری ءَ کینسر داں اے دنتاناں۔ ماوا موار، تو سک باز ماوا ورگے۔ ماشی شے ختم کنے دمبا ہوا، وری وری ختم نہ بی۔ تو انگا بیا کم توشی گور بل جلدی الی ختم بی۔ چٹ ناسرپدیں مردے۔ ما گوشاں موار، ما بیا تو بار گوں ختم کنے گوں بچہ تو ہم سوپاڑی ور، سوپاڑی موار۔ دانتاں زر زر داں۔ بچہ، اے سوپاڑی نہ ورے، سوپاڑی ہوں سلیں عادتے۔ منا بچہ سادہ سادہ۔ تو ہچ نہ کنے؟ نہ، میں ہچ نہ کناں۔ کیلو پرے جا موشوک ما مروں ریچن۔ ارے شم جت بلی آں، آ دگہ مردمی اگا ہم رسینا۔ اے بتان ایگا۔ ما ہچ نہ وراں۔ موشوک گر تئی جان۔ گر تئی جتن درد درد۔ اڑے شو مردم پتا اے وڑ نہ گوشی۔ گر کہ ما واس والی سوج دینا تو بل ہر چیز دور کن۔ اصلی بچے تو خبر آؤں نیلے مردم۔ واجہ ہو دوستاں، ما شمئے بازار ءَ اتکگوں۔ اے پدی اوٹا منا بدے، منا کامیاب کنے۔ اچھا، مگم کامیاب بوتوں۔ اور شمئے علاقہ ءَ ما سے چانس لگائینی۔ اور شمئے واٹر سپلائی اوں شر کنی۔ واٹر سپلائی ءَ ابھی سولر ءِ سرا کنی۔ ما انشاءاللہ واجہ شفیع محمد، تئی چکا انشاءاللہ ما نوکری ما لگائینی۔ یہ منی ذمہ داری ہیں۔ منا اے پدی چکاسے بچاریں۔ واجہ، تو دروگ بندیں مردے ئے، تو چکر ءَ دروگ بندیں مردم ءَ رد دیئے۔ تو آ چکر ءَ مارا انچو گوشتگا، ما ترا اوٹ دات، تو منی چک ہم نوکر نہ کت، مئے بازار ءَ تو واٹر سپلائی ہم نہ دات، اور تو مئے ٹرانس ہوں، ہما ٹرانس ہرابیں برے ما شر کنیں، رویں چہ وتا زر پر کنیں، انچو دروگ مبند۔ اگاں تئی مقابلہ شیطان بوشتی نا، ما وتی اوٹ ءَ شیطان ءَ دیئیں، ترے نہ دیئیں۔ واجہاں، اگاں شمے شیطانیں دوست اگاں اوٹا نہ اوشتات، گڑا اوٹا منا بدے۔ نوں منا چکاسے برے شو واسطہ ما کنی یا نہ کنی۔ واجہ، ہاں۔ منی کوارٹر ہمشاں۔ اے من دگرا چونا 5000 گپتا، ترا من 3000 گراں، پرچہ تو منی دوستیں مردمی ئے۔ اور پدا شے دگہ خوبی ہستے۔ ہاں۔ اے خوبی ایش انت کہ تو شانی توکا ئے، تو گانا میوزک نہیں، گانا، ہاں۔ گانا ریڈیو اشکنے۔ واجہ، ایشی تو گانا ٹیپ یا چیزے، ہچ نہیں، من گانا چو اشکنی دا۔ بابا، ہمسائگ نہیں؟ ہاں۔ ہمسائگ اودا وتی ٹیپا و گانا چالو کنا ریڈیو آ، توکا تو نشتگے اشکنے۔ چی بلائیں خوبی ہمیشہ کمرہ یعنی۔ ہاں۔ او۔ واجہ، 3000 جاگہ مطلب 4000 دے۔ ما زانتا واجہ تو گانا شوقین ہے، پتہ زانے کئی گانا زیادہ آواز کایا؟ ہاں۔ سبزلے، او، او، شمشو کھیرانی ہے۔ اور منی وہ گلوکار ہوا برکت بل والا ہے۔ ہاں، ہاں۔ عبدالعزیز ہے۔ ہاں۔ کوانے، کوانے گانا زیادہ ہمسائگا سک چالو کو، تو کا نشتگے سر ٹیپ ضرورت نہیں۔ برو منی کر، منی ورا مستانے گڑا ہمسایہ گڑا۔ ہاں، ہو، ہو، ہمیشہ وڑا سی۔ گڑا ہاں؟ زرتگا واجہ۔ زرتگا نا؟ ہاں، زرتگا انشاءاللہ۔ واقعی، واقعی ہمے جذبہ، من تئی وڑیں مردمے بچکے کار بکا۔ ماشاءاللہ، چا منی دفتر دیم چیڈ میڈ دات، چون روشنا روشنا تو کتگا، پیسر میں یکی داشتگا، درستی کشتگ تا۔ شاباش۔ بلے سا یک گپے ترا بگوشی۔ ہاں۔ بلے باند منی آیگ نبی۔ چیا؟ منی سائیکل واجہ خراب ایں۔ ہاں، شر، شر، پروا نی، سائیکل بل، بسا بیا گوں۔ بس سر، منی ہمے کٹاریں سائیکل، بس منی کرا کجے؟ یہ تو، ما اس کے سمجھداری ہے، آ وڑیں بسے مزیر بیا، ہمیں یہ بس قائم 5 کلدار گرا، ہاں۔ ہمیشہ بیا گوں۔ ہاں، کرایہ گون نے۔ 5 کلدار ہچی نہیں، مطلب دیا 5 کلدار ترا میں نام دیا، مچی ہزاری۔ ہاں، بس ارے واجہ۔ سیدھا پاچ، یا دفتر میں تو کنیکٹ کراؤ۔ بس ارے واجہ۔ شوم دکا دیا کہ کار تو گرک کتا، انڈیکیٹر بنا چہ کشتا۔ استاد۔ استاد ڈاڈے۔ استاد، اشی سائیکل انڈیکیٹر پکا۔ اے چون یہ پکتا انڈیکیٹر؟ اے بلے، ما پیداک تا اے راہ ما دیست نا، ما چارے براتی پادانے ما اوشتاتا سوار کو گوں۔ ادا اے نقص گپتا دوئیں مچا کتگا، یکی ای دستا، یکی ای دستا۔ سائیکل جا جمپ دراکگا دوئیں پروشتا۔ تو ای چے داشتگا گو؟ دگہ جاگہ کہ پنی دارگے، دارگے جاگہ ہمیشہ ما ہمیں داشتا گو، جمپ گتے کوئی دستا ہم نہیں اتکا۔ اڑے شوم گڑ تو منا میں داشتیں گو نا۔ دارا وہ کجا دارا تو وہ دیوا وہ پوشتا۔ کار گار کتا شو پکا واللہ۔ بنا چہ کشتگ انت، دوئیں یکی ای دست، یکی دست۔ دارو کی درت کا منم شی۔ دگہ جاگہ پنی ما بنا چہ کشتگ، بر لگا انا۔ لگا، لگا، نہ پشتگا، نہ کہ درت کنا۔ اے پشتگا نوکیں بیا۔ نوکیں؟ ہاؤ۔ بلے یلہ زر کش۔ اچھا، منا زر۔ اور زر گونے اور چیا کشتا یار؟ تن مانگو پارا پیدا کنا۔ اچھا، وہ جو نیکی کنے مردم پادان سوار کنے انڈیکیٹر بنا کشتا۔ کہ پشتگا۔ ہاں۔ ویلڈ باں، ویلڈ باں۔ ویلڈ ای بابا، ای کا پورا ویلڈ کجا بنا سر پاک۔ یار، برو، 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 ترے اجازت برو۔ چلو، تو رام جا تو۔ یہ جنک رنگ رخا بدل منیرے، وتا وے لیلی مانا مجنون شاعرا، ولا گنوکی کپتگاں تئی بند و قیدا۔ او بیا دلبر کہ تئی دیما من بگنداں، یا دمانے تئی گورا بیایاں بننداں۔ من بچاراں تئی دو ملگوری کمنداں۔